ئالدى بىلەن خىتاي ھۆكۈمىتى ئۆزى بىر دېموكراتىيەگە يۈزلىنىپ، مۇشۇ خەلقنىڭ ھەممىسىگە دېموكراتىيە بېرىش تۈزۈمىنى ئۆزگەرگەندىن كېيىن، بىز ئاشۇ ئۆزىمىزگە كۆچۈپ كەلگەن كۆچمەن ھەر خىل مىللەتلەر بىلەن ئىناق ياشىيالايدىغان ھەم شۇلار بىلەن قان تۆكمىگەن ھالدا تىنچلىق بىلەن ھەل قىلالايدىغان بىر رېئال يولنى تاللاپ، شۇ ۋاقتىدىكى سۆھبەت تېمىسىدا بىز ئۆزىمىز رېئال بىر نەرسىنى ئوتتۇرىغا چىقىمىز. And I believe the real solution to the political question will come when China becomes a democracy, when China allows genuine debates on the question of the East Turkestan. And our hope is then to find a realistic and solution to the problem, also with the wishes of the Uyghurs and others who lived in the region. شۇ ۋاقىتتا بىز ئۆزىمىزنىڭ تەقدىرىمىزنى ئۆزىمىز بەلگىلەيدىغان، ھەم ئىچىمىزدىكى ھەر خىل مىللەتلەر بىلەن ھەم خىتاي بىلەن كېلىشەلەيدىغان بىر ھالەتتە بىر مەسىلىنى ئوتتۇرىغا چىقىپ، كېلىشىم بىلەن بىر تەرەپ قىلىمىز. بىز ھازىر ئاپتونوم دېگەن گەپنىمۇ قىلالمايمىز، مۇستەقىل دېگەن گەپنىمۇ قىلالمايمىز، چۈنكى بىر تىنچلىق بىلەن بۇ ئىش ھەل بولامدۇ، بولمامدۇ بىز ئۇقمايمىز، چۈنكى تىبەت مەسىلىسى ئالدىمىزدا تۇرۇپتۇ.